لومي ناتسمع زركب محزني زخونه حبريتا اتي قدمي حد عامت مالتون تقمتي سلسته خلتشي عصرت شوعتي اب كفله كتما وقرو سنبت تمرعيوم دحري سلسته معلتي ناي مرعدا سناب حزن داس تغيره قتلت ليديا عالم بسبعيا ويدما بفقاريا برهانه او سوردو هوتيل قتلو زحدغا دحري عامت لومي تومناي حقي اكالات زقالعو مشترن زوصو مغلصن كل سب اناغرمه يركب مالتيو زي دما سيرا عرك مرعتن مرعون خوينو ترخي والله زي سيرا عركي مرعتن مرعون زي تحاسبه مرعتنا وقتلت مرعو دما نبيت مأسرتي زبصحن لومي بزعابا زي دحري حد عامت مشتر قتلتن اقتاتلا بزملكتن زي توحاو مغلصي كم اون حقي اكالات فردي ابلعلتي مرعات ويدما نفقاريتو زقتل مرعوي برهانون زي تمحلالف ملأختلو زي بصفيحو نواخم نبلنا زي مسكح كحيز خونه فصامه زاغد حد عام زقصر انتخون اسكاو زعلت زيا قتالي نمنتاي زي فردو ان تبحاله دمصي سدران بيتسبن ان تسمع زنبره انتخون لومي اتمنا حقي اكالات دما ن حد عامت زغور ومصراي ابزي حز ساعات نتي قتالي استبحالون قال محتت كم زكايدلو نسون اتمقتل مخنيات انتاي يمسل كم دما اقتاتلو بزملكتن زلو مشطراتن كم دما اتي بسفلالي محاورا ميدياون بسيرا عرك مرعتن عرك مرعون زتقتلت مرعتن بيت معسرتي زعاتو مرعون اناتبهاله اناتزرغخ زركب زلوخ انتاي يمسن زبل زرزرو نواخم كنبلنا اتي تقاتيلاتلو زترخوتو سوردو هوتيل زتبهالون ايد كم زلو تحبيرلو زي تاي يمسن زبل بصفيحو نواخم كنبل نخون نزي مدبنازي حدش تداخنكم نشانلنا سبسكرايب ناولكم ابالاتنا دما لايك شير ناولكم نمدباتنا حابيركم ناصنحو امباركس لومي ان تسمع زركب محزنن مغرمن زخونه حبريتا اتي قدمي حد عامت استفصمه قتلت ابلعلي مرعات مالتون سنبت بولدا بصبق زخونه تمرعوا ابسالساي معالت دما حزن سدرا خوينو زنبره نخل سب دما اغريمو زنبره لومي بزعبازي نابتي زقتللا بوتا بموساد قرصا انكايدو قال محتتون انكايدو اتوم ناي حقي اكلات سفح زبله مغلصي دحري موصا اتي سب سفرد فردون نا محوراو ميديا زرغيحمو يركو مالتيو باركس لومي نتسمع زركب زوم سبات زيوم مالتون مرعتن مرعون تقمتي سلسته صبوق معالتكا خوينا انتو على نغرغن سلسته معالتي ابزي مل ازي غزازي سدرا مرعتن سدرا مرعون درب حزن بصحو نخلم دما مداناغصي فصامه تفصيمو كم زنبره زفلتيو ليديا عالم مسئتي افقاريا برهان استبحاله ننو حزبل اغوانات اب اديس ابابا صبو زخونه من قسقاسن سراحتن زنورون بيتسومون ان حغزو زنورو انتخونو زوم سبات يوم دما امنغوم زنبره فقرينا صبو درجا بصحو سدرا كفاله توهيلو ناب سدرا موصيوم سدراون تحغيسو مرعا ازاغاجيوم تقمتي سلسته 2017 درب حغوس رقيوم ناي مرعاتن مرعون برهان ان رايلو زو علكوا انت نبره نغرغن زي سدرا مرعاتن سدرا مرعون حغوس طرح تخافلو ايولومن مبل سالساي معلتون خبير زخونه حزن كم زغطمم كله زفلط ايو لومي ان وص زلو بتوم ناي حقي اكلات دما زي قتلت مرعات بمرعوي ناي بزوحات سبات شركي كم زخونن كوم دما زي حسو نابزي درجه زي كم زبصحنيو حابريتا ان وص زلو ابزي حزوان دما سيرا عركي مرعاتن عركي مرعون مرعاتنا قتلت مرعونا بيت ماسرتي زبصح ان تبهاله دما كان بحدش بيستفلالي محاوراو ميديا ان تزرغح يركب زي خونتات زي دما مالتون افتي غزنسو بزنوروم طنكور زخونه فقرن صبق زخونه امنتن نغرغن عركي مرعاتن عرك مرعون كوم دما توسختي عرختاتن بمكاب زي حساب زي كحاسو زخالو مالتون نتي مرعون كفتنو نتا مرعاتن كفتنو ابتي زنورو سورد هوديل سبحاله نكلتيوم الغان نو علم اتحزوم ابزي اوان زي مباركس اتي حماق زخونه فصامه
ክፍጸም ዝጀመረ ማለት እዩ እቲ መርዓዊ ምስ ሓንቲ ዘይፈልጣ ናብ ሓደ ገዛ ብምእታው ነታ መርዓት ዝተባሃለት ሊድያ ኣለምውን ምስ ዓርኪ መርዓዊ ኣልጋ ብምሓዝ ኣብዚ እዋን እዚ ድማ እቲ መርዓዊ እምነቱ ክሓድግ ኣይከኣልን ኣብዚ እዋን እዚ ግን እታ መርዓት ነቲ ዝረኽበቶ ዓርኪ መርዓዊ ብምሓዝ ምስኡ ርክብ ኣብ ዝፈጸመትሉ እዋን ነዚ ዝፈለጠ መርዓዊ ድማ ንሊድያ ኣለም እዩ ኣብቲ ግዜ ንሱ ሕማቅ ክሓስበላን ክቃትላን ክኢሉ ማለት እዩ እዚ መርዓዊ ዝነበረ ኣብዚ ሕዚ እዋን ቀታሊኣ ዝኾነ ኣብ ሕጊ ኣትዩ ንልዕሊ 1 ዓመት ተኣሲሩ ዝርከብ ሎሚ ዝሃወ ቃለ ምሕተት ድማ ፈለማ ኣብቲ ግዜ ንሱ ንዓ ብምርኻብ ማለት እውን ብስምዒት ዘለዎ ቃላት ብምዝራብ ንሳውን ብስምዒት ዝኾነ ቃላት ኣብ ዝመለሰትሉ እዋን እዩ እዞም ሰባት እዚኦም በኣርከስ ገዛ ንቕይር ብዝብል ኣልጋ ኣብ ዝሓዝሉ ኣብቲ ኣልጋ ድማ ንሳ ኣብ ዝደቀሰትሉ ፈለማ ክልተ ዓይና ከውፅኣ ክኢሉ ጭካነ ብዝተመልኦ ፍጻመ ጽንሕ ኢሉ ድማ ማለት እውን ክሳዳ ዓጺፉ እዩ ክቀትላ ክኢሉ ንውሕ ዝበለ ምግርጋር እኳ እንተነበረ ነገር ግን ንሱ ወዲ ብምዃኑ ከሸንፋ ክኢሉ ህይወታ ድማ ኣሕሊፉ ኢዱ ናብ ፖሊስ ከም ዝሃበ ድማ እናተሓበረ ነይሩ ብዝተፈላለየ ወሃብቲ ርእይቶ ድማ እዚ ቅትለት መርዓት ብመርዓዊ ዝተፈላለየ ሓሳብ ንርእይቶን እናተወሃበ ዝመፀ እንትኸውን ማለት እውን ብዝተፈላለየ ሰባት እዛ መርዓት እዚኣ ካብ ካልእ ሰብ ከም ፀነሰት እውን ሓበሬታ እናበፅሐ ነይሩ እዩ ነገር ግን ኣብቲ ግዜ ንሱ ዝነበረ ምስጢር ሎሚ ተቃሊዑ ዘለ ግን እዛ መርዓት ወይ ድማ ሊድያ ኣለም ዝተባሃለት ነፍቃሪኣ ገዲፋ ምስ ዓርኪ መርዓዊ ኣብቲ ግዜ ንሱ ኣልጋ ስለ ዝሓዘትን ምስኡ ድማ ርክብ ስለ ዝፈጸመትን እዩ መርዓዊ ድማ ዓይንቱ ደም መሊኡ እዚ ዝኣክል ጭካነ ኣብ ልዕሊኣ ክፍጽም ዝኽኣለ ማለት እዩ ሎሚ እቶም ናይ ሕጊ ኣካላት ግን ናብቲ ሶርዶ ሆቴል ዝተባሃለ ብምውሳድ እቶም ሶርዶ ሆቴል እውን ነቲ ኣብቲ ግዜ ንሱ ዝነበረ ፍጻመን ኣብቲ ሕቡእ ካሜራ ዝቀረየ ምስልን ዝሃብዎም እንትኸውን ኣብቲ ምስሊ ድማ ፈለማ ዓይንታ ከውፅእ ይረአይ ጽንሕ ኢሉ ድማ ኣይትሞትን ምስ ወለቶ ክሳዳ ዓጺፉ እንትፋስ ከም ዝኣበያ ጸኒሓ ድማ እዛ ሰብዚኣ ከም ዝሞተት እዩ ሓበሬታ እናወፀ ዘሎ ማለት እዩ እቶም ናይ ሕጊ ኣካላት ድማ ነዚ ተመልኪቶም ማለት እውን እዚ ገበንዝን ዝተፈላለዩ ምስክራትን እናኣከው ድሕሪ ምጽናሕ ኣብ ልዕሊ እዚ ቀታሊ ሰወይቱ ዝኾነ ፍርዲ ከም ዘመሓላለፉ እውን እናተነገረ እዩ ዘሎ እዚ ፍርዲ እዚ ድማ ዕድመ ልክዕ እስራት ኣብ ልዕሊ መርዓዊ ወይ ድማ ቀታሊ ኣፍቃሪኡ እናተባሃለ እውን ብዝተፈላለየ ማሕበራዊ ሚድያ እናተዘርግሐ እዩ ዘሎ ነገር ግን ኣብ ዝተፈላለዩ ሰባትን ማሕበረሰብን ሕቶ ኮይኑ ዝርከብ ንሰብ ዝቃተለ ኣብ ትግራይ ኣብዚ ሕዚ እዋን ብዙሓት ብኢድ ሰብ ዝቅተላ ደቂ ኣንስትዮን ከምኡ ድማ ብዙሕ ዝበለ ገበናትን ኣሎ ነገር ግን ነቶም ዝቀተሉ ወይ ድማ ቀተልቲ ዝኾኑ ናብ ሕጊ እናኸዱ ዕድመ ልክዕ እስራት ወይ ድማ ሞት ፍርዲ ዝብል ሓበሬታ እናወፀ ይስማዕ እዩ እዚ ሓቂ ዶ ኣይ ሓቅን ይቅተለው ዶ ኣይቅተልን ዝብል ግን እስካብ ዝዓለ እዚኣ ዝመረጋገፂ ጽሑፍ ኮነ ምስሊ የለን ካብዚ ብዝተበገሰ እዩ ድማ ነቶም ገበን ዝፈጸሙ ወይ ድማ ቅትለት ዝፈጸሙ ኣካላት ብጽባሒቱ ካብ ቤት ማእሰርቲ እናተፈትሑ ዝርከቡ ዘለውን እቲ ገበን እውን እናተስፋሕፍሕ ዝርከውን ካብዚ ብዝተበገሰ እዩ ዝብሉ ወሃብቲ ርእይቶን ምሁራን እውን ኣይተሰኣኑን ማለት እዩ ክቡራት ሰማዕትና እምበኣርከስ ሎሚ ዝወናዮም ዝርዝር ሓበሬታና እዚኦም ይመስሉ ነይሮም እስካብ መወዳእታ ሓቢርኩምና ፀንሕኹም ካብ ልቢ እናመስገና ኣብ ዝቕፅል መደባትና እስካብ ንራኸብ ሰላም ሰናይ ጻንሕቲ ይጎረልኩም ሰላምታ ይንዓኹም